no gold is not in her. Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Ces exercices sont destinés aux élèves de la 8e année collégiale. هادو مقرين التلاميذ ديال الثامنة إعدادي الثامنة. Voilà, الثامنة إعدادي. Bon. On va continuer les exercices de l'addition et de la soustraction des fractions. نكملوا على التمارين اللي كنا بدينا ديال الجمع والطرح في الأعداد الكسرية. أنا هاد التمارين هذا كنت عملته في واحد الفيديو ووصلوني انتقادات على أن التمرين خطأ. فعلا عندهم بصح كان صح في جانب التلاميذ، وكنشكرهم على هاد الملاحظة هذه، لأن هذاك النهار كان عندي سجلت بزاف ديال الفيديوهات، وهذا الفيديو هذا ديال التمرين كنت كنخليهم الاخرين، وقع لي تعب ما عرفتش كيفاش وقع. هي كانت 3 على 7 زائد 1 على 5 ناقص 2 على 3. انا مشيت في التمرين حتى الاخر، ولكن في الاخر عاود غادي نعمل ناقص عملت زائد، وكانت جات 136 على 108، وهي في الحق ما خصهاش تجي هكذا، لان كاين انا غنعاود التمرين بالشرح. فوالا دونك ايسي اون فا فوالا غادي نوحد المقام. دونك شنو قلنا؟ on va multiplier 7. قلنا 7 5 et 3 n'ont pas de diviseur commun، ما عندهمش 7 و5 و3 ما عندهمش قاسم مشترك. اذا في هذه الحاله المقام الموحد le dénominateur commun, on va multiplier 7 fois 5 fois 3. دونك المقام الموحد غادي يكون هو 105 105. فوالا دونك هذا غادي تكتب فوالا يكون عندي 105 plus 105 moins 105 dans le dénominateur. Donc voilà, ici je vais multiplier 3. Donc chaque numérateur je vais le multiplier par le dénominateur d'autres fractions. كل بسط غنضربو في غير مقاماته. عقلوا بالعربية كتجي سهلة. كل بسط نضربوه في غير مقاماته. Chaque numérateur, on va le multiplier par d'autres dénominateurs d'autres fractions. Donc, غادي يكون 3 فاش غنضربها؟ 5 3 3 5 3. 1 multiplié par 7 par 3. كتلاحظوا مزيان كنقص على الدينوميناتور 5 fois 7 fois 3 et 2. Allez, 2 par 7 par 5 fois 7 fois 5. Donc voilà, تما عندي 3 fois 5 15, 15 fois 3 45. Voilà, 45 sur 105 plus 1 fois 7 7 fois 3 21. 21 sur 105 moins 2 fois 5 10 fois 7 70 sur 105. C'est pas la peine de répéter 105 plusieurs fois, donc je vais l'écrire une seule fois لأنه هو مقام موحد ما حتاش نعاودو بزاف ديال المرات. كان كنخصني نعمل هادشي هذا هنا، ولكن انا غير باش كنشرح باش تسميت ما يتخلطش. دونك غادي من هنا 45 plus 21 moins 70. كيمكن لي هاد السطر كاع ننقزو غير من هاد الكتابه لهاد الكتابه مباشره. دونك 45 plus 21 45 plus 21 عندنا هنا مباشره 1 et 5 6 4 et 2 6. Donc ça fait 66 moins 70 sur 105. Donc 66 moins 70 sur 105. Donc ici nous avons deux nombres de signes différents. Donc on fait la soustraction et on garde le signe du plus grand nombre. يعني هنايا شنو كنعملوا؟ كنعملوا الطرح ديال 70 ناقص 66 وكنخليو الاشاره ديال اكبر عدد. دونك 66 ناقص 70 غتعطينا، غنعمل 70 ناقص 60 هي 4. الاشاره ديال اكبر عدد هي ناقص 70. دونك moins 4 sur 105. Voilà, donc il n'y a pas de réduction. ما يمكنش نختزل هنايا. دونك كتبقى
moins 4 sur 105. بخلاف مرة أخرى كنا جمعنا وكانت خرجت لنا 136 على 105 كان خطأ. نقول لكم زعما نحاولوا ما أمكن باش ملي نكونوا كنخدموا الرياضيات ما نكونوش متعبين ونكونوا مركزين مزيان باش كنقدروا نخرجوا شي حاجة اللي هي صحيحة ومزيانة. Donc voilà une deuxième faute, donc 2 sur, voilà, 2 sur 7, moins 3 sur 5. Même ici j'ai commis une petite faute, voilà donc on a 5 في 7 35, 35 لأن 7 et 5 n'ont pas de diviseur commun, donc je multiplie 7 par 5. ما عندهمش شي قسم مشترك كنضرب 7 في 5 donc هنا غتعطينا 35. Donc on va multiplier 5 par 2, 5 par 2 ça fait 10 et 7 par 3 ça fait 21 moins 21. Donc ودابا عندنا كنقول لكم إذا عملنا عندنا هنايا 10 et 21 n'ont pas de même signe, donc on fait la soustraction puis on garde le signe du plus grand nombre. كنعمل الطرح ثم إشارة أكبر عدد. أنا عملت غير 1 ناقص 10 ما تعرفش شنو جاني فرنسي، عملت 10 21 ناقص 10 11 وما رجعتش نعمل إشارة أكبر عدد. Donc voilà 21 moins 10 ça fait 11. Voilà, et le signe le plus grand nombre est négatif. 21 est le plus grand nombre. Son signe est négatif, donc je dois mettre ici le signe moins, donc moins 11 sur 35. Et voilà, donc les deux fautes, إن شاء الله نحاولوا نثبتوا أكثر باش نلقاو شي حاجة. بون ربما دابا الدروس اللي عطيت من السادس ابتدائي إلى السبعة بكالوريا ما كان حتى شي خطأ فيهم من غير هاد دو بتيت فوت. نطلب الله سبحانه وتعالى يتجاوز علينا ونكونوا مثبتين أكثر إن شاء الله. وكنشكر جميع التلاميذ اللي كيتواصلوا معايا وانا ما بالنسبه للخطا ما كاين حتى شي مشكل. اي تلميذ وقع الاستاذ انا بدي كنشوف دي فيديو ديال الاساتذه يقري فوالا يكوميت دي بتيت فوت ضروري. احنا بشر ويعني بالعكس انا كنفرح انني كنعطي واحد المعلومه للتلميذ لما انا كنختار ولا شي حاجه كيكون من البال ديالي ماشي فيها ولا شي حاجه وكيصحح لي التلميذ. بالعكس كنفتخر يكون هذا افتخار بالنسبه لي ان التلميذ اللي كنعلمو صحح لي. هذا مصدر افتخار ان شاء الله. Bon, voilà, maintenant on va faire des exercices sur la soustraction et l'addition. On va continuer. Bon, قبل ما ندوزو للصعوبة الثالثة غادي نعملو هاد التمارين هادي باش ندربو مزيان فيهم. ديك الساعة ندوزو للصعوبة الثالثة واللي هي كيخافو من التمارين، ولكن إن شاء الله غنحاول ما أمكن باش نبسطها باش تكون في المستوى ديال الفهم ديال جميع التلاميذ. Bon, on va commencer par A. A égale 2 moins 3 sur 5 plus 1 sur 3. A égale. Donc d'abord, qu'est-ce qu'il faut faire? Il faut comparer les dénominateurs. Donc nous avons ici 5, 3. Donc 5 et 3 n'ont pas de diviseur commun. عندهم شي قواسم مشتركة وهاد le 2 هادي في الحقيقة son dénominateur est 1. مفهوم؟ Donc le dénominateur commun شنو غادي يكون عندنا 1 fois 5 fois 3 هو 15. dénominateur commun مقام الواحد غادي يكون 1 5 3 c'est-à-dire 15. Donc allez, je vais écrire A. بحال اللي قلت لكم مرة أخرى غنعملو غير ان سول تري ما حتاش نعاودو كل واحد. دونك 15 le dénominateur commun. Donc هاد le 2 هذا il va être multiplié par les dénominateurs d'autres fractions. غادي نضربوه في المقامات ديال الكسور الأخرى. شنو هما المقامات ديال الكسور الأخرى؟ 5 و 3. donc multiplié par 5 multiplié par 3 moins le 3 il va être multiplié par 1 par 3. 3 multiplié par 1 multiplié par 3 plus 1 multiplié par 1 multiplié par 5. 1 multiplié par 1 multiplié par 5. Allez, donc A égale 2 fois 5, 10, 10 fois 3, 30. Il y a 30. Moins 3 fois 3, 3 fois 3 fois 1, c'est 9. 1 fois 1 fois 5, c'est 5. Plus 5 sur 15. Alors,
شوفوا عندك كون عاود خطينا دونك 2 في 5 10 في 3 هي 30 هي هذيك 3 في 1 في 3 هي 9 هي فين هي 1 في 1 في 5 هي 5 هي فين هي عندي الموان هنايا عندي بلس هنا دونك با فوت دونك فوالا ايكال دونك هنايا كنصنفوا لي بوزيتيف افيك لي بوزيتيف et les négatifs avec les négatifs باش كيجي الحساب معوض وما كنخطاوش دونك 30 plus 5 moins 9 sur 15 donc A égale هي 35 moins 9 sur 15 donc voilà 35 moins 9 donc il y a 26 donc A égale à 26 sur 15 c'est juste donc ici on peut simplifier je crois le 23 est un multiple de 3 et 15 est un multiple de 3 donc on va simplifier donc 16 lots A égale عندنا هنايا شنو عندنا 26 سي نو سي سامبليفيابل ميمكنناش لان عندنا 26 هي 13 في جوج و15 هي 5 في 3 دونك لا ميمكنش اون بو با لي سامبليفيي دونك اون غارد لو ريزولتا comme il est donc 26 sur 15 B égale 1 plus 5 sur 7 plus 3 sur 4. Voilà. Donc, comme d'habitude, le 7 et le 4 n'ont pas de diviseur commun. Donc le dénominateur sera 7 fois 4, c'est-à-dire 28. ما كاينش هنايا عندهم قاسم مشترك إذا غنضرب 7 في 4 هي 28. Donc le dénominateur sera 28. Voilà, donc il y a 28. هنايا bien sûr عندنا le 1 sur 1. 1 sur 1. Bon. Donc c'est-à-dire le dénominateur يكون 1 fois 7 fois 4. Il y a 28. On va multiplier chaque numérateur par les dénominateurs d'autres fractions. غنضربوا كل بسط في غير مقاماته. Donc premier numérateur 1, donc je vais le multiplier par 7, par 3, par 4, donc par 7, par 4, plus 5 fois 1 fois 4, 5 fois 1 fois 4, plus 3 fois 1 fois 7, 3 fois 1 fois 7, voilà, donc B égale, donc 7 fois 4, 28, plus 4 fois 5 fois 4, 20, plus 3 fois 1, 3 fois 7, 21. Voilà. Sur 28, on va contrôler s'il y a des fautes. Donc, bien sûr, qu'il n'y en a pas. Donc, il y a B égale 8 plus 0 plus 1, ça fait 9. 2 et 2, 4 et 2, 6. Sur 28. Donc aussi, il n'y a pas ici de simplification parce que ici, il y a le 26, c'est 13 fois 3 et le 28, c'est 14 fois 2. Donc pas de simplification. Ils n'ont pas un diviseur commun. Voilà, on va passer à d'autres exercices. Voilà, donc c'est égal à 2 plus 1 tiers moins 2 sur 5 plus 3 demi. Voilà. Donc, même ici, ces dénominateurs n'ont pas de diviseur commun. Donc, qu'est-ce qu'on va faire? On va multiplier. Ici, nous avons 2 sur 1, bien sûr. Voilà. Chaque entier naturel a comme dénominateur 1. Tous les entiers naturels ont comme dénominateur 1. جميع الأعداد صح الطبيعية عندهم مقام ديالهم هو واحد. لأن إذا قسمتي أي عدد صح طبيعي إلى واحد غادي يبقى هو نفسه. Donc ici on va multiplier 1 fois 3 fois 5 fois 2. Voilà, هذاك هو le dénominateur commun. اش غادي يجينا؟ C'est égal. Donc on a dit que le dénominateur commun sera 30. 5 fois 2, 10 fois 3 doit 30 fois 1, 30. كتبقى هي 30. Donc غادي ناخذ هاد لو 2 هذا.
j'ouvre la parenthèse bien sûr, et je vais multiplier ce 2 par le dénominateur d'autres fractions. غنضرب هاد البسط هذا في غير مقامته. Donc 2 fois 3 fois 5 fois 2 plus. Alors غنشبر هاد le 1, je vais le multiplier par le dénominateur d'autres fractions. شنو هما les dénominateurs d'autres fractions؟ عندي 1 وعندي 5 وعندي 2. Donc 1 fois 1 fois 2. Là, 1 fois 1 fois 5 fois 2. Ça va? Je ferme la parenthèse. Moins. Donc 1 de 2, j'ouvre la parenthèse. 1 de 2, il va être multiplié par 2, 3 et 2. Donc 2 fois 1 fois 3 fois 2. Plus 1, 2, 3. Il sera multiplié par 1, 3 et 5. Donc 3 fois 1 fois 3 fois 5. Et je ferme la parenthèse. Donc على نعاودو. Donc جوج ها هي مضروبة في 3 مضروبة في 5 مضروبة في 2 صحيحة. Donc 3 دونك لا هاد لو 1 هذا هو فين هو غادي يكون مضروب في 1 مضروب في 5 مضروب في 2 صحيحة. كنشد القوس كنعمل ناقص عاود هاد هذا غادي نضربو في 1 مزيان في 3 في 2 برافو. دونك غادي نشبر هاد 3 هادي غنضربها في 1 في 3 في 5 3 في 1 3 في 5. دونك سي جوست سي égal. Donc غادي نعمل هنايا 2 fois 5 10 3 fois 2 6 6 fois 10 60. Ah, il y a 60. Il ne faut pas oublier la parenthèse. Plus 1 fois 1 5 fois 2 10. Je ferme la parenthèse. Moins 2 fois 3 fois 2. Donc 2 fois 2 4 fois 3 12. Alors je vais jouer. Non, je bon. Plus 3 fois 1 3. 3 fois 3 9. 9 fois 5 45. Le tout sur 30. Donc, غادي نكمل هنا. Donc 60, c'est égal. 60 plus 10, 70. Moins 12 plus 45, 2 et 5, 7. 1 et 4, 5. يديك فوالا عندي جوج وخمسة 7 4 زائد 1 يديك 5. Voilà sur 30. Donc c'est égal. Donc 10 moins 7, 3. 7 moins 6, 1. Donc ça fait 13 sur 30. Alors شوف هنايا 3 زائد 7 10 5 زائد 1 9 1 9 هي ديك صحة. Bon. Maintenant on va passer à l'exercice D. D égale. Bon. Qu'est-ce qu'on constate? Regardez bien les dénominateurs. On constate que 10 est un multiple de 2. 10 aussi est un multiple de 5. Donc هنايا كنا عملنا هو الدرس الأولي في توحيد المقامات. Donc غادي يكون 10 هو المقام واحد. Donc je vais réécrire tout ça. أنا غنعاود الكتابة هادشي كامل. غنعمل على 3 على 10 ناقص 1 على 2 زائد 7 على 5 زائد 1 على 1 بيان سور. دونك 10 من المضاعفات ديال 2 10 من المضاعفات ديال 5 10 من المضاعفات ديال 1. دونك هادو هما كامل خصهم يرجعوا 10. دونك باش هادي ترجع 10 غنضرب في 5 وهذا في 5. باش هذا يرجع 10 غنضرب هذا في 2 وهذا في 2. باش هذا يرجع في 10 غنضرب هذا في 10 وهذا في 10. دونك هذا الدينوميناتور كامل غادي يصبح 10 غادي يصبح موحد. فوالا غنعمل غير واحد المره ها هو 10. غنعمل هنا 3 moins 1 fois 5 5 plus 7 fois 2 14 plus 10 1 fois 10 10. دونك هنا غادي نعمل نصنف. فوالا دونك غادي نعمل لي بوزيتيف avec les positifs et les négatifs avec les négatifs. Donc 3 plus 14 plus 10 moins 5 sur 10. انا كنصح التلاميذ يعملوا بحال هكذا يصنفوا باش
باش دائما يتجنبوا الاخطاء، لان بعض المرات كل ما عملنا بزاف ديال العمليات مفرقين كل ما كنوقعوا في الاخطاء، ولكن بهذه الطريقه لا. دونك هنايا غتكون 3 et 14 17 17 plus 10 27 عطينا 27 moins 5 sur 10. Donc voilà, 27 moins 5, il va nous donner 22. Donc 22 sur 10. Bien sûr, il y a une simplification parce que 22 est un multiple de 2 et 10 aussi est un multiple de 2. 22 مضاعفات 2 و10 مضاعفات 2، إذا غادي نختزلوا. شنو هي 22؟ 22 هي جوج 11 و10 هي جوج 5. دونك غنديروا هاد الديكومبوزيسيون هادي. On va décomposer 22 غتعطينا 2 fois 11. Et on va décomposer aussi 10, il va nous donner 10, 2 fois 5. On va simplifier par 2, donc D égale à 11 sur 5. Maintenant, on va passer à l'opération suivante. Voilà, E égale moins 9 moins 12 sur 11 plus moins 1 sur 3. Ah, ici il y a une difficulté de signe. كاين مشكل ديال الإشارة. إذا قبل ما نعمل أهل الحساب نحل المشكل ديال الإشارة. تفهمنا ولا لا؟ دونك اش غنعمل هنا؟ دونك غنعاود هادي بالكتابة E égale moins 9 moins par moins il nous donne plus 12 sur 11 plus par moins c'est moins 1 sur 3. صافي. إذا أول حاجة ملي نشوف هذا المشكل هذا اولا تشوف الاقواس ولا شي حاجه مع القابل، اول حاجه حل المشكل ديال الاشاره عاد باش الخدمه ديالك باش ما يوقع لك شي مشكل. لان كاين التلاميذ اللي غادي يخدموا هكذا مع الاخر غادي يقدر ينسى واحد ناقص، هذا ينساه مره واذا نساه غادي يبقى هذا ناقص، هنا ناقص مع ناقص كيعطيني زائد، كذلك يقدر ينسى ديك ناقص هذاك وغادي يقدر يعمل زائد. دونك يفو فير بيان اتونسيون. دونك هنايا عاود عندنا هذا لو 9 a pour dénominateur 1 كنعرفوها. دونك عندنا لو 11 هنايا 11 et 3 n'ont pas le diviseur commun, donc je vais multiplier 11 par 3. Donc 11 par 3 par 1. Donc غادي يكون عندنا dénominateur commun. Il y a 1 fois 11 fois 3, il va nous donner 33. Ça fait 33. Donc E égale. Donc كلشي غادي يولي 33. 33. Donc il y a moins 9 multiplié par 11 multiplié par 3. Plus 12 multiplié par 1 multiplié par 3 moins 1 multiplié par 1 multiplié par 11. نعاودو هاد ناقص 9 كيتضرب في غير مقاماتها، غير المقامات ديالها هي 11 و 3 هاهما فين 12 كذلك غنضربها في غير مقاماتها هي 1 و 3 1 و 3 واحد غنضربو كذلك في غير مقاماته هو 1 و 11 هاهما فين. دونك غادي يكون عندنا او ايكال دونك عندك موان 9 ملتيبلي باغ فوالا. لا نعمل ديك اللعبه ديال اللي كنعملو عندنا 9 في 3 27 ها هي 27. كتعرفوا العدد ملي كنضربو في 27 كنعمل 7 زائد 2 كتساوي 9 هي 297 287. كتعرفوا هاد اللعبه ديال لا ملتيبليكاسيون باغ 11 ملي كتجي تضرب عدد في 11 عندك مثلا 12 مضروبه في 11 غتنعمل جوج هنا وغنعمل واحد هنايا غنعمل جوج زائد واحد هي 3 دونك غتعطينا هي 132. ها انت جرب 12 في 11 واحد في جوج جوج واحد في واحد واحد ها نقطه كذلك هي فين هي اولا. اذا حنا كنعملوها باش ما نعملوش يعني كان اون في دو كالكول مونطال بوغ فوالا بوغ غانيي دو طون باش نربحوا شويه ديال الوقيته. دونك راه نعاودوها كيفاش عملت 9 في 3 انا بعدا نسبق بالموا هو الاولي 9 في 3 27 ها هي 27 2 plus 1 ça fait 9 هاهي 297 plus donc 12 fois 3 3 fois 2 6 1 fois 3 3 لأن multiplié par 1 كتبقى هي هذيك moins 1 fois 1 1 1 fois 11 11 voilà sur 33. donc هنايا on va classer les négatifs avec les négatifs et les positifs avec les positifs. غادي نعمل سالب مع السالب والموجب مع الموجب كنصنف فوالا moins 297 moins 11
plus 38 sur 33. Allez, donc, qu'est-ce qu'on fait? Voilà. Donc, il y a moins 297 plus 11. 7 et 1, 8. 9 et 1, 10 et 1. Là, ما عندناش الاحتفال. 7 et 1, 8. 9 et 1, 10. Je pose 0, je retiens 1. 2 et 1 que j'ai retenu, ça fait 3. Donc, عندك moins 308 plus 38 sur 33. Donc, ici, je fais la soustraction. ما عندناش نفس الإشارة. كنعمل la soustraction. غنعمل 308 moins 38. 0. هنا غتكون عندنا 7. هنا غتكون عندنا 2. غتكون عندي هي 270 sur 33. Mais on va faire le signe du plus grand nombre. إشارة أكبر عدد هي 308. Voilà, غتعطينا moins 270. Voilà. Donc, d'abord ندوزو إن شاء الله d'autres exercices تمارين أخرى إن شاء الله. Donc, d'abord ندوزو صعوبة أخرى إن شاء الله. اللي كيكون عندنا المقامات لها قواسم مشتركة. ماشي المقام المضاعف للمقام. لا شوف كنا شفنا الحالة الأولانية. بحال دابا غنعطيك 1 على 3 زائد 5 على 7. هنايا هاد المقامان ليس لهم قاسم مشترك. إذا في هذه الحالة كنضرب 7 في 3 21. كنضرب 7 في 1 7. وكنضرب 5 في 3 كنضرب 15 وكنكمل الحساب ديالي. شفنا الميثود. لا هذه كانت الثانية. الأولانية كانت جوج مثلا على 7 زائد مثلا 5 على 14. كنلاحظ ان 14 مضاعفات ديال 7. دونك هنا يسوفي دو ملتيبلي 7 باغ 2. غنضرب 7 في جوج وجوج في جوج. ها هو اصبح عندي المقام 1 14. 4 زائد 3 غتصبح عندي 9 على 14. هادشي كنا عملناه. دونك كاين الحالة الأولانية كانت هذه. الحالة الثانية كانت هذه. دابا غنشوفوا واحد الحالة الثالثة. غنعطيكم مثال. بحال دابا عندي فوالا 9 على 4. فوالا 9 sur 4 plus 0,2. أول حاجة كخصني هذا العدد هذا نردو عدد كسري. ما نخدمش به عشري بحال هكذا. خص نردو كسري. يعني بسط على مقام. كاين بزاف ديال التلاميذ عندهم مشاكل باش يحول البسط باش يحول هذا العدد إلى عدد كسري. أنا غنعطيه واحد الطريقة سهلة جدا وغادي يعني دغيا غادي يولي يعرفها مزيان. دونك غناخذ مثلا إذا خديت مثلا 7.3 بغيت نردو يعني الفوق عدد صحيح طبيعي والتحت عدد صحيح طبيعي. بون شنو كنعمل؟ كنجي هذه غتعملها بقلم رصاص. بون غتجي تحت واحد وتحت الفاصلة وعمل واحد. شحال ما كانوا ديال الارقام بعد الفاصلة غتعبر عليهم بصفر. دونك هنا شحال عطاتني 10. دونك هذه غتكون 73 على 10. فرضوا مثلا عندي 0.73 0,70. Pour le convertir, ce nombre voilà, à une écriture fractionnaire, donc qu'est-ce qu'on va faire? Donc, تعمل نفس الطريقة. شوف غادي نعمل voilà. Je vais poser 1 sur la virgule هنا. وكل رقم بعد الفاصلة chaque nombre après la virgule je vais le représenter par un 0. كل رقم بعد الفاصلة نعوضو بصفر. 0 نورمالمون شحال عطاتني 100. دونك كنحيد لا فيرغول وكتجي هي 73 sur 100. بيان سور بعد هذا كتعملو غير بقلم رصاص ومن بعد حيدو. غنعطيك كاع شي عدد كبير مثلا. ها هي باغ اكزومبل 1,934. دونك هذا بغيت نردو اون فراكسيون. بغيت نردو كسري. ها هي نفس الطريقة. غادي نجي نعمل واحد تحت الفاصلة وكل رقم بعد الفاصلة غنعبر عليه بصفر. نجي ونكتب هنا. غنكتب دو تخي هنايا. جيليمين لا فيرغول. غنحيد لا فيرغول. فوالا جيكري لو نومبر سون فيرغول. هي فين هي سور 1000. دابا ربما فهمتوها مزيان. سي سا سكون فا فيغ دون cet exercice là. دونك عندي تما 0,2 هي 2 sur 10. دونك égal 9 sur 4. إذا بغيتيها باش يدخل لك شي شك شوف
دونك غنعمل واحد هنايا صفر علاه، هي غتجيني 2 على 10 بلس 2 sur 10 ونحيد هاد. دونك هنايا il y a deux méthodes. La première méthode par simplification, غادي نسامبليفي وغادي دغيا غادي نجبر المقام. ولا deuxième méthode هي اللي غادي نعملو le PPCM, يعني le plus petit multiple commun. Donc le plus petit multiple commun يعني المضاعف المشترك الأصغر. دونك غنخليو دابا الطريقة الأولانية اللي غنعملها هنا، ديك الساعة ندوز هنايا دابا بحال هادي عندك عطاتك 9 على 4 زائد 0.2 9 على 4 زائد 2 على 10. دونك كاس كون فا 2 et 10 sont simplifiables. 2 على 10 كيمكن نختزلو، هي 9 على 4 زائد 2 في 1 2 في 5. Donc on va simplifier par 2, غتعطينا 4 9 sur 4 pardon plus 1 sur 5. 4 et 5 n'ont pas de divisible commun, donc on va multiplier par 4 par 5, غتعطينا 20. 9 fois 4 هي 45 plus 4 fois 1 هي 4. Donc غتعطينا هنايا 49 sur 20. bon هنايا غادي نشوفوا الطريقة الأخرى بلي تكون le plus grand multiple commun، يعني المضاعف المشترك الأكبر، بها باش غادي نجبر المقام واحد. بيان سور غننصحكم تعملوا هذه، ولكن دابا هنا شنو غنتعلموا؟ غنتعلموا ربما كاين تمارين اخرى اللي ما كيكونش فيها لا سامبليفيكاسيون باش تعرف تعمل المضاعف المشترك الاصغر. دونك شوف غادي نعمل نبحث عن المضاعف المشترك الأصغر. Voilà, le plus petit multiple commun. اللي كنسميوه PPCM. Le plus petit multiple commun. بالنسبة للجذع المشترك راه كيعرفوا كيسميوه غير لو PPCM. ها؟ بون. دونك غادي نشوفوا غادي نشبر عندي جوج ديال الأنواع ديال المقامات، كاين 4 وكاين 10. هي غنعمل 4 هنايا غنشبر هذا البغيون ديالي 4 وغنعمل 10. 4 في 1 4 فوا 1 4 10 فوا 1 10. دابا قد ما يعني باقي بعيد على 10، دونك غنبقى نضرب في 4 حتى نفوت شويه 10 عاد نمشي ل 10. دابا غنعمل 4 في 2 8 باقي ما وصلتش ل 10. 4 في 3 شحال؟ 12. فوت 10 غادي نمشي ل 10 ونضربها في 2 هي 20. انا فوت دابا فوت 16 غنرجع لهذا، كخصني دائما توصل لواحد العدد موحد. غنعمل 4 في 4 16 باقي بعيد على 20. 4 في 5 20. ها انا جبرتهم بجوج، دونك غادي يكون المقام واحد غادي يكون هو 20. اذا انا عندي جوج عدد، عندي العدد هذا والعدد هذا، غنمشي 4 على 9 9 على 4 غنردوا المقام 20 لان جبرت المقام واحد هو هذا. ها هو فين هذا هو لو PPCM لو بلو بوتي مولتيبل كومون هو هذا. دونك جبرت 4 جبرت هنا 20 هنا 20 هذاك هو المقام واحد. دونك كيفاش 4 كيفاش بصحت 20؟ بيان سور اون لا مولتيبليي بار 5. دونك 9 فوا 5 غتكون عندنا تما 45. فهمنا؟ دابا غادي نمشي نجوج على 10. فوالا 2 sur 10. دونك شحال خصها تكون عندي هنايا 20. Donc pour trouver 20, on a multiplié 2 par 2, 10 par 2. Donc 2 fois 2 égale à 4. Donc égale à 4. Donc دابا غنمشي نشوف 9 على 4 زائد 0.2 كتساوي 9 على 4 زائد 2 على 10 كتساوي 9 على 4 شنو هي؟ هي 45 sur 20 بلس شنو هي 2 sur 10 هي 4 sur 20. دونك كتعطينا 49 sur 20 هي اللي جبرنا قبيلتي.
انا غنزيدكم امثله اخرى باش تجي تفهموا. And I'll go